مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ درملکی پندل ءِ ہلاپ ءَ درستیں زہرشانی کنگی، عدم اعتماد امریکہ ءِ پندلے، امریکہ ءَ گوں اپوزیشن ءِ ہواری ءَ پندل سازتگ، پندل سازوکانی ہلاپ ءَ قانونی کاروائی کنگ بیت۔ ایشانی ہلاپ ءَ غداری مقدمہ درج کنگ ءِ منصوبہ جوڑ کنگ بیت، ورناہ در بیایاں ءُ امریکہ ءِ ہلاپ ءَ زہرشانی بہ کناں۔ پاکستان اے وہد ءَ مشکلیں جاورانی آماچ انت۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان پروش ءِ منگ ءَ تیار نہ انت، راج ءَ بہر ءُ بانگ کنگ ءَ، عمران خان دری جمہوری سوچ آئین ءِ درچ ءَ کل کنگ بہ بیت۔ عمران خان آئین ءُ قانون ءِ ہلاپ ءَ گامگیج زورگ ءَ، اگاں مارا وتواک ءُ آجوئی راجے بوگی گڑا پنڈگ ءِ کچکول پروشگی انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ 11 سال ءِ اوشت ءِ آماچ بوگ ءَ پد ریکوڈک ءِ منصوبہ ءِ کولبند کتگ، گوں بنجاہی سرکار ءَ دزبندی کتگ کہ بلوچستان ءِ درملکی سرمایہ کاراں ویزا دئیگ بہ بیت۔ اگاں جام کمال ءِ گورا تحریک عدم اعتماد ءِ واستہ نمبرز پورے آں، تحریک عدم اعتماد بیاری۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ صدر ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ گوں بلوچستان ءِ سروزیر ءَ ریکوڈک ءِ بابت ءَ بوتگیں گند ءُ نند مئے موقف اتکگ، ریکوڈک ءِ بابت ءَ بوتگیں ہچ کولبند ءَ نہ منیں، ما لوٹیں کہ ریکوڈک ءِ معاملہ ءِ درستیں چیز دیما آرگ بہ باں۔ رمضان المبارک ءِ نوک گندگ بوتگ۔ یک شنبے ءِ روچ ءَ پاکستان ءَ رمضان المبارک ءِ اولی روچ بیت۔ رویت ہلال کمیٹی ءَ لاہور ءُ کراچی ءَ نوک گندگ ءِ جار جتگ۔ رویت ہلال کمیٹی ءِ چیئرمین عبدالخیر آزاد ءِ سروکی ءَ دیوان بوتگ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سیاسی کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ تحریک عدم اعتماد ءِ سر شور ءُ صلاح کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءَ دری ملکانی پندلے، اے تحریک ءَ بے سوب بی، مہلوک ءَ اپوزیشن رد کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں اٹارنی جنرل خالد جاوید خان ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ گوں اٹارنی جنرل ءَ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ شور ءُ صلاح کتگ۔ بنشون ءِ رد ءَ اٹارنی جنرل ءَ مزن وزیر مشورہ داتگ کہ ہچ وڑیں درآئینی ءُ درقانونی گامگیج مہ زور۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ درمانجنی بہ کن، زوت ءَ گچینکاری بہ کنائینی۔ مزن وزیر ءِ ہلاف ءَ پندل ءَ ہواری گلانی سر ءَ بندش جنگ بہ بیت۔ داں وہدے کہ نوکیں مزن وزیر وتی عہدہ ءِ سوگند نہ وارت، عمران خان ملک ءِ مزن وزیر بیت۔ عدم اعتماد پد آئین ءَ ہچ نہ گوشیت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ آئین ءَ نبشتہ انت کہ عدم اعتماد ءِ سوبمند بوگ ءَ پد مزن وزیر عہدہ ءِ سرا نشت نہ کنت، چریشی ءَ پد ایوکا قومی اسمبلی ءِ باسک بیت۔ عمران خان وتی کرسی ءِ رکینگ ءِ ہاترا آئین ءَ پادمال کنگ ءَ انت۔ عمران خان گوں ملک ءِ آئین ءَ لیب مہ کن، آئی ءِ قصہ ہلاس بوتگ۔ سندھ ہاؤس ءِ سرا ارش، ایف I R درج کنگ بوتگ۔ آئی جی اسلام آباد گوں میرٹ ءَ اے کیس ءَ بہ چلائینی۔ ترین گروپ ءَ پنجاب اسمبلی ءَ نون لیگ ءِ پلہ مرزی کتگ ءُ ترین گروپ ءِ ایم پی اے نعمان لنگڑیال ءَ گوشتگ کہ جہانگیر ترین ءَ نون لیگ ءِ پلہ مرزی کتگ ءُ ما گوں نون لیگ ءَ ہواری ءَ کار کنیں۔ عمران خان پنجاب ءَ یک نااہلیں مردمے سروزیر جوڑ کتگ، آئی ءَ مزنیں کساسے ءَ کرپشن کتگ ءُ ما عمران خان ءَ گوشتگ کہ عثمان بزدار پنجاب ءَ تاوان دیگ ءَ انت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سی پیک پاکستان ءِ واستہ مزنیں ٹرننگ پوائنٹے، دنیا جیو پولیٹیکل ءَ چہ جیو اکنامک ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ پاکستان یک دہواریں ملکے، پاکستان ءِ ایمنی ءُ دیمروئی ءِ شراکت دارے۔ ہندوستان ءِ میزائل ءِ پاکستان ءَ کپگ بژنی گپے۔ ہندوستان ءِ اے رنگیں گامگیج ءَ ما پروش دات کت نہ کت۔ چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ یوکرین ءِ سرا روس ءِ ارش بژنی گپے، ما گوں امریکہ ءَ جوانیں سیادی ءِ واہشمند ایں۔ سیکیورٹی ءُ استحکام مئے پالیسی ءِ بہر ایں، ملک ءِ دیمروئی ءُ ایمنی مئے اولی ترجیح ایں۔ ناشرکاری ءِ ہلاف ءَ پاکستان ءَ 90,000 مردمانی قربانی داتگ۔ پاکستان ءَ ناشرکاری ءِ ہلاف ءَ سوبمندی رستگ ءُ ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ برجاہ بیت۔